خبر شامل ڪنداسين آواز سنڌ نيوز چينل موجب. Khairpur district report Abdul Razzaq Shar, U C Ali Muhammad Mashi ۾ Pakistan Peoples Party جي نوجوان M P A barrister Halar Manzoor Wassan صاحب يونين ڪائونسل علي محمد ماشي جي ڳوٺ غوث بخش ڳاهو ۾ پهچي پيور بلاڪ روڊ جو افتتاح ڪيو. ان موقعي تي ڳوٺ غوث بخش ڳاهو جي معزز شخصيتن پي پي اڳواڻ محمد مٺل ڳاهو جي طرفان M P A barrister Halar Manzoor Wassan صاحب جو شاندار استقبال ڪيو ويو. گلاب جي گلن جون پتيون نڇاور ڪيون ويون، سنڌي ثقافت اجرڪن جا تحفا پيش ڪيا ويا. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي M P A barrister Halar Manzoor Wassan جن چيو ته پاڪستان پيپلز پارٽي تعلقي ڪوٽڏيجي ۾ ڪارڊ ترقياتي ڪم ڪرايا آهن ۽ هن وقت هڪ ڏينهن ۾ 8 پيور بلاڪ روڊ اسڪيم جا افتتاح ڪيا آهن. M P A barrister Halar Manzoor Wassan صاحب جن ميڊيا سان ڳالهائيندي وڌيڪ چيو ته انشاء الله ڪوٽڏيجي تعلقي ۾ 11 22 ريسڪيو جو به جلد افتتاح ڪنداسون. ان جو ڪم به تيزي سان ڪرائي رهيا آهيون. پاڪستان پيپلز پارٽي عوام جي اڳ به خدمت ڪئي آهي هاڻي به ڪري پئي اڳتي به عوام جي خدمت ڪندي رهندي. ان موقعي تي يو سي علي محمد ماشيء جو چيئرمين وڏيرو لياقت علي سولنگي، فقير آباد ٽائون ڪميٽيء جو چيئرمين سرائي نثار.